وہد ءَ موجود آں اقرا یونیورسٹی ءَ، انگا کہ تھیسس ڈسپلے ہما کہ نودربر ءَ ادا ونتا، فیشن ونتا و آیا کہ ہمو کہ چیز جوڑ کتگا، وڑی وڑی پوشاکانی ڈیزائن جوڑ کتگا، آیانی ادا نمائش کنگیاں۔ کڈکانی توکا یک کڈکے انچینے کہ آ پدا شمارا شمئے کسانی یاتانی توکا با۔ آئی جو استی بنیتی کہ دستکاری شمارا پیش داریں اور پوری آ ما بازیں چیزاں بچاریں، بیایت منی۔ ہانی شاہ مرید ہما قصہ انت کہ چہ کسانی ءَ اولی قصہ، اولی لو سٹوری کہ من گوش داشتہ و کمو باز سمجھگ ءِ کوشش کتا، آ ہانی شاہ مرید ءِ قصہ بوتا۔ گڑا ہما ٹائم ءَ چہ منی ذہن ءَ بس ہمے یک سوالے پیدا بوتا کہ ایشاں یک دگہ ءَ اکا دوست داشتہ، گڑا اے چیا ہوار نہ بوتگاں، چیا ایشانی قسمت ہور نہ بوتا، چیا دگہ مردماں مسئلہ بوتا ایشانی ہور بیگا۔ و سوسائٹل پریشر ہما ٹائم ءَ منی سمجھا چہ ڈن بوتا، ما کسان بوتگاں۔ گڑا ہمے سوال کہ منی ذہن ءَ بوتا، تنیگا نوں ما فیشن ڈیزائننگ ءَ کہ اتکاں، گڑا ما گوشت کہ ہمے سوال ءَ پورٹری کناں، وتی جواب ءَ، وتی ورژن ءَ اسٹوری ءَ کریٹ کناں و ایشاں ہوار کناں۔ ادا آلموسٹ اراؤنڈ تقریباً مئے 136 اسٹوڈنٹس آں، فیشن ڈیزائننگ ءِ ہم استاں، ٹیکسٹائل ڈیزائننگ ءِ ہم استاں۔ منی مستریں واب اے روچ ءِ واستہ ہمے بوتا، 5 سال من اے ڈگری ءَ کنگا، من اے روچ ءِ انتظار ءَ کنگا کہ اے روچ کیت و من انچیں چیزے کناں کہ من وتی مردماں پراؤڈ فیل بکناں، من وتی پت ماتا پراؤڈ فیل بکناں۔ گڑا اے، ما زاناں کہ مئے بلوچ مردم، مئے سماج ءَ گیشتر وتی کار ءَ، وتی کلچر ءَ باز دوست داروکیں مردم استاں۔ گڑا من لوٹتیں، گڑا من دگہ حساب ءَ فیشن ڈیزائننگ ءِ چیزے کارے کت بکتیں، بلے من وتی کلچر پروموٹ کنگی ءَ وتی کار کت۔ من تھیم پروپوز کو، دیما آرت، وتی پت ماتانا بھی گوشت کہ من وتی کلچر ءِ سرا کار کناں، گڑا آیاں بھی منا باز، باز سپورٹ کتا۔ منا باز سرڈگ ایں کہ مطلب انچیں جاگہ کہ ما الگ الگ فیشن ڈیزائننگ ءِ الگ الگ ما چیز مارا ملگ ءَ اور ہمیشانی درمیان مارا ایک بلوچی کلچر ءِ ایک، جو کہ مئے سیولائزیشن ایک شریں طریقہ پیش داریں اور یہ مطلب باز شریں لگے اور مطلب مارا لگا کہ مئے بلوچی کلچر ایک شریں وڑیا ریپریزنٹ بیگے اور دیما بھی یہ شریں وڑیا ریپریزنٹ کرنا انشاءاللہ۔ I have taught Meher. Meher has been my student. اب تو میں یہاں نہیں پڑھا رہی، بٹ جب تک میں پڑھا رہی تھی تو مہر کے ساتھ میری بڑی کلوز ایسوسی ایشن رہی ہے، اور یہ تھرو آؤٹ اس کی جو جرنی تھی تھیسس کی، وہ اس نے مجھے بتاتی رہی ہے۔ So I was in her journey throughout. So from the story line and the work and everything I know, and اس کا آؤٹ کم جو ہے وہ بہت ہی زبردست آیا ہے۔ آلسو because اس نے یہ سارا کام خود اپنے ہاتھ سے کیا ہے، you know, so the culture and the embroidery and everything, amazing. ما سرجمیں دنیا ءِ کجام بھی کنڈا برویں، بلے مئے چم ہمک کنڈا وتی دود ءُ ربیدگ ءِ یک کسانیں چیزے گندگ ءِ واسطہ تلوساں کہ ما کجا وتی دود ءُ ربیدگ ءَ بچاریں کہ مئے دود ءُ ربیدگ کجی۔ ہمے وڑا انچو کہ مزنیں جاگہے ءَ ما اتکا، بلے یک کڈکے سرا ما دیت کہ باز بلوچ مردم اتکگاں وتی دود ءُ ربیدگ ءَ چارگیاں۔ آیانی اے ہم گوشگی کہ ما درسیں، گوشاں کہ جاگہے ءَ شتگیں، درسیں کڈک ءَ شتگیں، درسیں چیز چارتگاں، درسیں پوشاک چارتگاں، بلے مارا وشی ہمودا ملتا کہ ہمودا کہ وتی دود ءُ ربیدگ دیستا۔ انچو کہ مہر بلوچ ءَ وتی وانگ ءُ زانگ ءِ بہر ءِ توکا، ما گوشاں کہ مئے بلوچی دود ءُ ربیدگ آرتا۔ منی ما گوشاں کہ واہشے کہ مئے دود ءُ ربیدگ ءَ ہمے وڑا مئے نودربر دیمتر ءَ بیاراں ءُ میان استمانی دا سر بکناں۔ کیمرہ مین مدثر ءِ ہمراہ، ہما بلوچ، وش نیوز، کراچی۔